كلتا عينت دناقل اللوها زملك عدناقلن زحمق دناقلن وشتن زتصبق بطعم حريات زخونا دناقلن دقيئن زتصبق جن رصحات زخونا دناقلن بوزو حساب السعبان مستن دقيئن زملك عدقاو ملك عن النار ايو بوزو حساب دما زسحت نتيعتن حمق غيرون حسب ايو سلازم مرعاو خمصيو نزن مرعون دناقل زيعتن كوسد تدالو الدراش منيو زبل علو الستيلو نسخة مسيين انيخا مستن دقيئن زتصبق ديخاس مستن وشتن زملك إتي مرعاو خمص خلو أبينا نكرخبك أيو وزي استوعيلك حتكيد قبلك مالتي بسم آب وولد ومنفس قدوس أهدو أملاك آمين نا إግዚአብሔር ቤተሰብ أمل العالم زلكم كلكم بسم قويتنا مدحنينا ኢየሱስ ክርስቶስ نا إግዚአብሔር سلامنا وكل خاتكم يمسح كمين لخاتكم أملاخنا إግዚአብሔር أملاك كرم كلون العلو كلون زخبرن زتمسجنن يكون أو قدوس مصحف دناقل لنا العلنا ينلنا كلتا عينت لنا مديبرا ين جن كلتا أب كلتا إنا خفيلنا ينزلنا نمبر أما تيوس معرف عسران حموشتن عسرت دناقل تبعينا زتتصوع على إذا عسرت دناقل انتهين تعين ويدما منين إلنا نادا حسسنا خرينا مالتي سلازي مصحف قدوس زي دقم تقلنا زلو كاب عسران حموشتن ماتيوس كحد قطر كسب عسر سلست قطر النار أنا يخن كيد قلنا عسرت دناقل منين زبل مجمرتان رأي عسرت دناقل تبعينا زلو نحنا ما هبرة كريستيان بتقل الله عسرت دناقل تبعي زلو كل سبيو دناقل سلازي حموشته طبيبانيا ويدما مستوعلت زبال أي نتن حموشته دما عاشيا سلازي إذا سبزي كابزي أتن عبينا مدبي يقول تقبل مستن عاش دخان مستم لبا ماتيخا وشتن تسبقنيوا دقين تسبقنيوا إجزي أخير زدوليو ينايو سلازي عسرت دناقل تبعي لنزلو أنت أيو أو زي كنديل تبعي للو زيت تبعي للو سلازي بمثالي اجي توحي وزلو مالتي عالم كله بمثالي توحي ولو زيتن قنديل انت توحي لخنتاي انت اي عسرت دناقل توحي لنزلو خنتاي تاين زبل مرا يرلينا ايو مالتي سلازي اذا عسرت دناقل زبحالا بطعم طيباتان حق اغزاهير زحلوان ناو غويتن زقربا ايان كل غزي هيمانوتن مس مغبار صنيعن زخرا انت حمشته لبه ما تزبحالا اتن عاش زبحالا ግን ናጎደላ ዝኸዳ እየን እምነት እንታሎን ምግባር ይብለን ምግባር ታሎን እምነት ይብለን سلازي أوزي زحزو الله مرعون مقبالي مرعو توهاي زلخم عزيو منيو كوتا أيد فرقليت إذا متس سلازي أوزي فرقليت أنت متس أنت لو تيان كله دالي دالين مبرهاتن حيزن كانديلن حيزن تدالين زتن حيين تنحمش أتي أتن قد مبرهات زودل مأتوي ممرحي قدل ديو الماتريك شغل يقرن إذا لو رئنا له نخاتوا اتخوره أزغلا مبرهاتي حزان مالتي سلازي أبت مرعو زمصل لك زي مرعوي لمقبال أبت دالو لك زي أنت أين زغبره مبرهات خنا لك حنا إنزبل المالتي سلازي كان سب كتلك حي تخيل زي هيرو زمصل لك زي وي دما فرقليتو زخونه لك زي حدث نعوز خون دحريزو هذا خمنات كان دحريلكايو نعاي ود اني دحر تودي ان دما صقم كغاطمن نخل يو ገደል كصدف خل بمنتاي كرئيه تገደል አራዊት እንታለው ቅርማ بمنتاي كرئيه አይخون كير كان خمس يخولك مالتي زين عسرت تمنكتون تن حموش تلبامات كلهم مالين صنحين تن حموش تجن اغوديلن صنحين عاش تبحيلن له مدبنا بيو مستملبامات دينا مستن عاشينا انتي كنغبرلنا حزن خد زلنا منقد بيناي منقد يو سلازي كوتا زبال زلو انت ايو عسرت دنا غرينا ينينا خد زغبا اسبيو زيتي قنديل زبل نرايو زيت تبحيل زلو امنت وي هيوتناي كريستيان مالتي زيت رايو سلازي صدقيو صبق سرحيو منفس قدس محازي بمنفس قدس تملئخا مخاديو زيت زبحال زلو مدلاويو نمن ناملاخ زين استوعلوان زيتي تباهيلو قنديل تباهيل زلو امنت وي هيوتيو تايو امنتيو هيوتناي كريستياني تقنديل زبحال زلو زيت تباهيل زلغن صدقيو صدق مسرح مالتيو صبق مسرح مالتيو منفس قدس محاز مالتيو مدلاون املاخ سنه مغبار مالتيو ስለዚህ بحصيرو زيتون دحر حليكا زحشه هيوت تقبر لها ወይ ድማ እምነትካ ስራሕኻ ምስ እግዚአብሔር ዝኸውን ኣሎ ማለት ስለዚህ ቀንዲል ዘይት ተባሂሉ ዘሎ ምግባርን እምነትን ተጣዕምካ ክትከይደለኻ ዘይት ንገጽ ከም ዘብርሆ ጽቡቕ ስራሕ ድማ ነቲ ናይ ጽድቅ ስራሕኻ ነቲ እምነትካ የብርሆ እዩ ማለት እዩ ገለገሊ ሰብ እንታይ ዝብለሎ እምነተይ ጥራሕ ኣኽለን እዩ ዝብለሎ ስራሕ እንድሕር ዘይብሉ ግን ኣይኸውን ነው ተመንከትዎ انت ما انتلو اتمرعوي اتن حمشت انت عين زغبره مبرهاتي احزان كاتوال زخلا نتنتين كلمن انكلو خيدن تمصح تمرعو مص اتواعي زبل ስለዚህ ፍርቅለይት ይዝመጽ زي ፍርቅለይት ዝባል ዘሎ እንታይ እዩ زي ተጸባኻየ ግዜ እዚ ሓሳብካየ ግዜ እዩ እግዚአብሔር ንስኻ ብዚ ሓሳብካሎ ብዘይ ጠርጠርካሎ ይዝመጽ እንተ ተጠርጠር ነርካ እንተ ተሐሰብ ነርካ ክትዳለ ነርካ ኢኻ ግን ክትሐስብን ክትርጥርን ዘለካ ኣቀዲሞ መምሃራን ይነግሩኻ እዮም እግዚአብሔር ትመጽ ዝመጽሉ ሰዓት ስለ ዘይፈልጥ ኩሉ ግዜ እንታይ ኮይንካ ድበር ተዳሊኻ ነበር ተዳሊና ነበር ኣሎ ብዙሕ ሰብ ተዳሊ ዘይነበር ኣሎ ዝሕሸሎ
ገና አዩት ጊዜና በለ ማለት ስለዚህ እግዚአብሔር ኣብዚ ሓሰብ ካሉ ኣብዚ ተጠርጠር ካሉ ኣብዚ ገመት ካሉ ሰዓት ይኽመጽ ፍርቅ ላይ ትዝባሃል ዘለውን እግዚአብሔር ናባኻ ዝመጸሉ ዘንኳሕኳሕሉ እዩ ናብ ገዛኻ ዝኣትወሉ እዩ ናብ ህይወትካ ዝኣትወሉ እዩ ነብስኻን ስጋኻን ዝፈላለየሉ ዕለተ ምጽኣት ዝኾነሉ እዩ ክልቲኡ ትርጉሞ ኢና ዕለተ ምጽኣት እዩ ኣብዚ ሓሰብናሉ ኣብዚ ጠርጠርናሉ ሰዓት ክመጽ እዩ ዕለተ ሞት እዩ ኣብዚ ሓሰብ ካሉ ኣብዚ ጠርጠር ካሉ ሰዓት ክመጽ እዩ ስለዚ እግዚአብሔር ንስኻ ከም ትመውት ቀዲሙ ነጊርካ እዩ ነብስኻን ስጋኻን ከም ዝፈላለ ንስኻ በዓልኻ ስልጣን ከም ዘይብልካ ግን ክትገብሮ ዝግበአካ ኣብ ልዕሊኻ ዓብይ ስልጣን ዝሃበካ እግዚአብሔር ድማ እንታይ ኣሎ ህይወትካ ስተኻይልካ ትጸንሕ ህይወትካ ዕሪኻ ትጸንሕ ማዕራሪኻ ትጸንሕ ተዳሊኻ ትጸንሕ እግዚአብሔር ፀዊዕኳ እዩ ብዙሕ ሰብ ዝዕሾ ነዚ ነገር እዩ ስለዚ ፍርቅ ለይቲ ዝበሃል ዘይሓሰብካዮ ዘይጠርጠርካዮ እዩ ነገረ ምጽኣት ኢለኩም እዩ ናይ መወዳእታ ፍርዲ እውን ንብሎ እቲ ቁርፂ ፀዓት ጻድቃን ብፍርሓት ምንቅጥቃጤ ዘይኮነ ብትብዓት ዝለዓሉ ሓጣን ግን እናፈርሑ እናንቀጥቀጡ ዝለዓልሉ ማለት እዩ ስለዚ እዚ ግዜ መዓዝ እዩ ኣይፈልጥን እንታይ ክትገብር ኣለካ ተዳሊኻ ክትጸንሕ ኣለካ ስለዚ እዘን ደናግል ዝበሃላ ዘለዋ ተመልከተን ምስተን ደገን እናጸበቓ ብደገ ጻድቃን ዝመስላ ብደገ እምነት ዘለዎን ዝመስላ ብደገ ጽቡቕ ምግባር ዘለዎን ዝመስላ ምስኣተን ከይተዓርቕ ምስተን ውሽጠን ዝጸበቐ ደገን ግን ሕማቃት ዝመስላ ሓይሊ ዘይብለን ዝመስላ ጥበብ ዘይብለን ዝመስላ ኣዘራርበን ተዋላሸወ ዝመስል ኣካይደን ሕማቅ ዝመስል ምስኣተን ክትከውን እቲ ስርሕን ሰዊረን ዝኸዳ ዘለዋ እየን እምነተን ምግባረን ሕይለን ዝኸዳ ዘለዋ ሓሙሽተ ለባማት ዝበሃላ ቀንዲለን ዘይተን መብራህተን ኣዳልየን ጸንሓ መርዓውን ምምጻእ ዝተዳለዋ እየን ምጽባይ ተዳለዋ መርዓው ኣብ ዝመጸሉ ግዜ ናብቲ ናይ ሓጎስ ቦታ ዝኣተዋ እየን ናብቲ ዝብላዕ ሰተ ዘለዎ ዝኣተዋ እየን ብዙሕ ሰብ ዝዕሸው ነዚ እዩ ብዙሕ ሰብ ብደጊ ጻድቃን ዝመስል ሰብ እንሄ ብደጊ ወሃብ ዝመስል መጽዋዕት ዝመስል ካሜራ ገትሩ ዝህብ ይጽልለኹና በለ ካሜራ ገትሩ ወይ ድማ ሰኣሉኒ ደቂ ሰባት ዝበዝሕሉ ግዜ ይጽልለኹና በለ ኣፉ ከፊቱ ዓውቢሉ ጽልኒ ብስውር ንእግዚአብሔር ግወሮ ዝተዋሃሎ ዘንጊዑ ዝገብር እንሄ ማለት እዩ ኣብዚ ኮይኑ ዕሾ ዓለም ነዚ እና መሰለት እያ ትኸይድ ዘላ ምስተን ዓያሹ ዝኾና ዘይተዳለዋ ምስተን መብራህተ ዘይሓዛ ምስተን መርዓውን ትመጽእ እንተሎ ደርገፍገፍ ዝበላ ናብ ዕዳጋ ክነመርሕ ኢና ገዚእና ክነርክቦ ኢና ኢለን ዝዓሸዋ ተማእተን ዝኸውን ሰብ ኣሎ ስለዚ እዚ ግዜ እዚ ናይ ምጽኣት ንዛረበሉ እዩ ንስኻ ዕለተ ሞትካ ኣይትፈልጠሉን እግዚአብሔር ኣብዚ ሓሰብካዮ ሰዓት ክመጸካ እዩ ናባኻ ክመጽእ እዩ ናብ ገዛኻ ክመጽእ እዩ ናብ ዳገለ ናብቶም ተወሰኑ ሰባት ዘይኮነ ናብቶም ጻድቃን ጥራሕ ዘይኮነ ናብ ሓጣን እውን ክመጽእ እዩ ናብቶም ተዳልዮም ዘለዉ ጥራሕ ዘይኮነ ናብቶም ዘይተዳለዉ እውን ክመጽእ እዩ ስለዚ እንታይ ክትገብር ኣለካ ተዳሊኻ ክትጸንሕ ኣለካ እግዚአብሔር ኣብዚ ሓሰብካሉ ሰዓት ስለዝመጽእ ኣብዚ መጸሉ ግዜ ኪድ ወግድ ካባይ ንስኻ ይፈልጠካን ከይትበሃል ረእይወን ነዘን ሓሙሽተ ደናግል እንተን ዓያሽ ዝተባሃላ እቲአን ምስኣተዋ ንሳተን በጽሐን መጽአን እየን ጎይታይ ክፈተና ኢለን እየ ኣይፈልጠክንን እንታወት ይኽን ኢልዎን እዩ ፈጢሩካ እንሃሎ ይፈልጠካን እንተ ኢሉካ ንምንታይ ማለት እዩ ፈጢሩካ እንሃሎ ኣብ ምድሪ ኣይፈልጠካን ኢልካ እግዚአብሔር ዘይደልዮ ስራሕ ስለ ዝሰርሐኻ እዩ ስለዚ ከምዘን ዓያሹ ዝተባሃላ ከይትኸውን እምነት ጥራሕ ኣይኮነን እንታይ ዳ ስራሕ የድል እዩ ዘስተውዕል ከምተን ዘይቲ ዘይብለን ዝኾና ረእየን ከማኣተን ከይትኸውን ኩሉ ግዜ ንኣምላኽ ተዳሊኻ ክትጸንሕ ኣለካ ኩሉ ግዜ ስለዚ እምነት ጥራሕ ዘይኮነ ስራሕ እውን ከም ዘድሊ ኣብዚ ያስተውዕል ንረእዮ ዘን 10 ደናግል ቀንዲነን ሒዘን ንመርዓዊ ክቕበላ ዝወፃ እየን ኢለካ ሓሙሽተ ጠቢባን እየን ዘይቲ ሒዘን ዝተዳለዋ እየን ሓሙሽተ ዓያሹ እየን ዘይቲ ዘየዳለዋ እየን መርዓዊ ምስ ዘንግዐ ኩለን ደቀሳ እዩ ዝብረይዎ ብድሕሪኡ ፍርቂ ለይቲ ኮነ ድምፂ ተሰምዐ መርዓዊ መፅኡ ውፆ ተቐበልዎ ዝብል እዩ ዝተፈጠረ ነገር ኣስተውዕሎ እዚ እቲ ዝተፈጠረ ነገር ረኣዮ እተን ለባማት ተባሃላ ዘይቲ ነይርወን ቀንዲለ ነብርህን ኣተዋ እተን ዓያሽ ዝተባሃላ ዘይተይ ነበረን ወይ ድማ እቲ መብራህትን ወሎ መወልዕን ወሎ ጥዋፍን ወሎ ዝኽርቢት ትብሎ ሃባና ክብለን ከላ ይንህብን እንታይ ኮና ኣብቲ ፍርቂ ለይቲ መርዓዊ ዝመፀሉ ግዜ ውፁ ተቐበሉ ኣብ ዝበሃለሉ ግዜ ክወፃ ይከኣላን ክቕበላ ይከኣላ ንምንታይ ኣይሓዛነ ይተዳወለዋን ናበይ ከዳ ናብ ዕዳጋ ንኽገዝኣ ክምለሳ እንተለዋ ረእይዎ ክምለሳ እንተለዋ እቲ ዝሕዝን ነገር ፀንሐ እንታይ ኮነ ዓፅዩ ፀንሐን ኣብዚ ከም ተቀባበላ ንመርዓዊ ኣዴታት ከመይ ከም ዝቕበልኦ ተመልከቱ ብዕለልታ ብድምፂ ብዜማ ገይረን የንፅዎ እዚኣተን እውን ከምኡ ክገብራ ጀመራ ኣይኸውንን ኣይፈልጠክንን በለን መርዓዊ ዝተባሃለ መን እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ 10 ደናግል ክርስቲያን እዩ ወይ ድማ ወዲ ሰብ እዩ
ንክርስቲያን ብክርስቲያንነቱ ሕማቕ እንድሕር ሰሪሑ ዝተሓዘሉ ኣሎ ኣብ እምነት ነርካ ግን ስነ ምግባርካ ይስተኻኸልካ እንተባሂሉ ኣብ ዓለም ኣብ ካልእ ዘሎ ድማ ኣይተጠመቕካን ወልዳ ወልደ ማርያም ኢየሱስ ክርስቶስ ከም ዝመፀ ከም ተወሊዱ ኣብ ምድሪ ተመላሊሱ ምሂሩ ብርሃን ኣብሪሁ ኣብ ዓለም ኣብ መስቀል ተሰቂሉ ንዓለም ከም ዘድሐነ ስጉ ቆሪሱ ደሞ ፍሲሱ ከም ዝሃበ ኣይፈለጥካ ንየበል ተባሂልካ ኣይፈልጠካን ዝበሃል ኣሎ ዘይቲ መንፈሳዊ ህይወት እዩ እምነት እንትድመር ስራሕ ፍርቂ ለይቲ ድንገፅ ምጽኣት ዝበልና እዩ subscribe.comment.share.like ንስኻትኩም እግዚአብሔር ዝመጸሉ ግዜን ሰዓትን ስለ ዘይትፈልጡ ተዳሊኹም ጽንሑ ዝብል ኣሎ ሊቃውንት ብዛዕባ እዚ እንታይ ኢሎም ንረአዮም ሊቃውንቲ ፍርቂ እምነት ጥራይ እንተሃልዩ ኣይተኣቱን ዘይቲ ዘለዎ ሰብ ረይዎ ፍቅሪ ማለት እዩ እምነት እንተልይካ ዘይተፍቅር እንተኮይንካ ዘይቲ ፍቅሪ ማለት እዩ ቅርታ ዘይቲ ማለት ፍቅሪ ማለት እዩ እምነት ጥራሕ እንድሕር ሃልይካ ኣይተኣቱን ንምንታይ እምነት ሃልይካ ዘይተፍቅር እንድሕር ኮይንካ ምርዓው ዝመጸሉ ግዜ ፍቅሪ የብልካ እንተባሂልካ ትኽልከል ኢኻ ስለዚህ እምነቱ በይኑ ኣይሰርሕን ክተፍቅር ኣለካ ቅዱስ ጳውሎስ ንፍቅሪ ከም ዝገለጾ ረእይዎ ፍቅሪ እንተሃለወን ፍቅሪ እንድሕር ዘይብለይ ከምቲ ሸዋሕ ዝብል ፀናፅል ሊፅና ሃዲዩ ካልእ እንትኮንኩ ብናይ መላእክት ልሳን ተዛረብኩ ካልእ እንተገበርኩ ምንም ትርጉም የብለይ ዝብሎ ማለት እዩ ስለዚህ ዘይቲ ፍቅሪ እዩ ቅዱስ አውግስጢኖስ ነዚ እንታይ ይብሎ ዘይቲ ይብሎ ውሽጣዊ ጽድቀ እዩ እንታይ ማለት እዩ ንሰብ ምርኣይ ጥራይ ኣይኮነ እንታይ ደኣ ኣምላኽ ዝሪኦ ልቢ ክህልወካ ኣለዎ ውሽጣዊ ጽድቂ ረይዎ ንጽህና ልቢ ክህልወካ ኣለዎ ማለት እዩ ናይ ውሽጢ እምነት እንድሕር ዘይብልካ ንሰብ ጥራሕ ኣማኒ መሲልካ ትርአ እንድሕር ኮይንካ መወዳእታኻ ሞትኩም ዝኾነ ከይትዝንግዕ ረእዮ ኤፍሬም ሶርያዊ ነዚ እንታይ ኢልዎ ዘይቲ ማለት መንፈስ ቅዱስ እዩ ይብል ረእዩ ዘይቲ ዘይብሉ ሰብ መንፈሳዊ ህይወት የውልን ምክንያቱ ብመንፈስ ቅዱስ ኣይምራሕን ልብኻን መንፈስ ቅዱስ ኣቦ ተባሂልና እንዲና ልብኹም ንስኻትኩም ናይ መንፈስ ቅዱስ ምሕደር ኢኹም ድሕር ተባሂልና እንዲና ስለዚህ ዘይቲ መንፈስ ቅዱስ እዩ መንፈስ ቅዱስ ይሓዘ ሰብ መንፈስ ቅዱስ ኣብ ልቡ ዘይሓድር ሰብ ልቡ ንእግዚአብሔር ዘይረከበ ሰብ እግዚአብሔር ኣብ ዝመጸሉ ግዜ ክሓፍር እምበር ኣይኸብርን እዩ ስለዚህ መንፈስ ቅዱስ እንተዘይሒዝካ ኣይኸውን እግዚአብሔር ንጹህ እዩ ንስኻ እውን ንጽህና ሒዝካ ክትቀርብ ኣለካ ጎርጎርዮስ ዓብይ እንታይ ከም ዝበለ ጥበበኛታት ዝብሎም ረእዩ ተን ጠበይባን ዝበልና ለባማት ዝበልና ለባማት ዝሰርሑ ክርስቲያን እዮም ይብል ዓያሹ ቃል ጥራሕ ዝሓዙ ክርስቲያን እዮም ይብል ቃል ጥራሕ ሒዙ እምነት ኣለኒ ዝብል ግን ስራሕ ዘየውዕል ሰብ እኒሆ ብዙሕ ዘምስል ሰብ እኒሆ ከምቲ ዘምስሉ ዝመሰልና እዮም ናብ ቤተ ክርስቲያን ትኸድ ዘሎ ዘምስል እንተምህር ዘምስል እንትጽሊ ዘምስል እንቲ ውህብ እንተሎ ዘምስል ኣብዚ ሕዚ ሰዓት ብዛዕባ ኣብ ውህብቶ እንተርኢናዮስ ኩሉ ሰብ 10 ቅርሺ ፎቶ ቀሪፅካ ስለደለይ ስመይ ይለዓል ኣብ ቤተ ክርስቲያናት ሙንታርወታ ተብዝወዝሕሉ ዓዊሉ ስሙ ክለዓል እገለ ክንደዚ ሚልዮን ሂቡ ክንደዚ ሽሕ ሂቡ ይበሃል ኣብ ደገ ዝወደቀ ኣብ በሪ ገጽ ዘንጎ ዝወደቀ እንተረኺቡ ግን ንየበል ድኽነት ከይትሕልፈለ እናበለ እናፈንፈነ ከምቲ ነውየ ዝገብሮ ዝነበረ ዝገብር ሰብ እኒሆ سبب زكول لجد وهاوي أي خبال سمون خل على الزب نجزي عبير يلو زي بسبب إنه رأيه أجزي عبير كمان إيو نحدد دخام حجاز مالتي القدس وعنس أفورك نحدد دخام حجاز مالت نكرسوس نوعلو محجاز مالتي نحدد دخام مرد مالت نكرسوس نوعلو مرد مالتي نكرسوس كما يجرك أخ ترادو نتدخام ترادي خايو أجزي عبير بزي ما تقول لجزي قبل عخانا نيركامو يبلعك أيو ويرما بنشتي عبيي واقات ركبي خايلو يخبرك أيبل نحن كنا زين قبرنا لنا حزي بزح حسابات أم صوات تجاجينا هنا أم هاب تجاجينا هنا سمنا العلكبل سمنا نخجنن إنا نجبر وبدك سبعة عالم كن رأينا نجبر كنت وداسي إنا ندلي سبعة وزوج حلو جزية بزح حتى قتلت سبعة صعب تزلوات سبعة وزلوهم نسخان كهذا اللي إلنا نخولنا إنا نجبر بار إتي صور إدنا نخبي عينه دليل بصور ذهب كايو بصور يري جزاهر بقول ذهب كايو جن أو عالمي ترفيلن أي جزاهر زي جورنا يعني هتمن قط حزون كبش كورجوريس انتهي بلو أدم لبامات زولم ويدم محموش تناقل زولم هبير كريستيان كوينهم ذي صارحيهم بوشت ذي صارحيهم ابنتهم من مقبارن حيلهم ذخريهم أتم عاش زولم زلقن قالت رح حز يوم سرح زي ولم يوم علنا زولو إننا ترح زولو ابنة لنا زولو قلنا ابن سرحت زي ولم
أيقربوا أيسوقوا أيتصليوا أنتم مسؤولون تلوك خم تزوجها بحال دلو نغر أيلهم ترحم زجورون بر إجزاء نخري أيلهم أي جورون سب نخري أيلهم يوم زجورون لذي ما تقال لما الأخت زنا جرزين رأيه زيت أنت أيو فقري صدقي منفس قدس سناي سرحي لذي نكريستيان أنت أيو منت رحي بقعن هو تخلو وتقول له زخل سرح ونكسرح الله نمنت كاب منتاي بسرح جلس لب خان تاي قرّه أسريه كل جزء أنت يكون تدعله زي حنحزه نمنت كاب منتاي جلسه بسرح نلب خان تاي قرّه أسريه كل جزء أنت يكون دلوكن مخنياتك زي هي نسخة زي حسوك على ساعات كمان صيو مرعى زمن لما نرأيه مرعى من يو كلهم لك أم تسمع معلو ويتا يسوع كريستوس يو مخنياتو داغ ما يد مصنس ስለዝኾነ መጀመርታ መጽንስ እዩ ዳግ ማይድ መጽውን እዩ ስለዚህ ፍርቅ ላይ ተخመጽ እዩ ፍርቅ ላይ ተክልተ ተርጉምና ይእና ሓደ ኮታ ላይ ተዝበልና ሓደ ነና በዓል ኻዝ መጽኦ እዩ ዕለተ ሞት ካዩ ካልኣይ ድማ ተናይ ቁርጽ ጋን መወዳእታ ዓለም እዩ ኢልና ኢና ስለዚህ ንሱ ኽመጽ እዩ ንምንታይ ንፍርድ ኽመጽ እዩ ንስተዳለው ይቅበል ንዘይ ተዳለው ድማ ይባረር ፍርድ በዓል እዩ مرعات ولا مزلوا ويد ما تنزقبل عزب لنزلوا هذا ما ريوان كلنا كريستيان نحبر الليو قدوس أوغسطينوس زين تايبل مرعات ويد ما تمتدلوا ذبحال زلوا دناقل هزو أملاخ يوم كريستيان حاوي رمزات ولا الدراش النيو أتوم ناتو زي يكون ما زبارر النيو كلنا مرعون مقبال تطوكن ولينا سلازي مرعات نصهنا نفسي نكريستوس تدالوت تكون اللوا مالت نفسخا نا املاح حليفك ختبلك وي دما ادالي خيا خصنح لك قدوس افريم مو نزي غليص وي بزي انتايز مالت يا بلا نفسي زنصحت مالت بنسها زتحصبت نمنفس قدوس تدالوت يا كالي خرخ لنا مرعاني هو تزغبر كوكاب زبحال منغس سميات يو ناي مودات علامه ناينا ناي مودات ابوعزنا هو يو مركبينا نص يو زي يقارص حكوس الله ناوم اتاويو نافت الدراش متاو نافت مرعاوي زعات ولا الدراش متاو مالتي لذي عدل علك نختنسح نختدالو عز عدل لك امودات اگر زي كعصيو عدل يبل كان مودات انا سوز مصل فرق لا يتو زخونه لغيدي تمرعاو مصل لغيدي دحر مصات لوط يلن من السح يلن دحر موتكا من السح يلن اتتدالو لغيدي حز ايو مالتي ስለዚህ مرعاو خمصيو اتندناغل بحالا تدالين كصنحلوا عدل يقصلن حدا يعدلنا اريوا مدري يعدلنا زيك نستوعل لنا زين ኢየሱስ ክርስቶስ ከመጽ ምዃኑ ፈሊጥካ ተዳሊኻ ክጽንሕ ኣለካ ስለዚህ መርዓዊ ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ከም ዝመጽ ፈሊጥና ተዳሊና ክንጽንሕ ኣለና ዘይትና ቀንዲልና ዳሊና ክንጽንሕ ኣለና እንተ ዘይ ኮይኑ ግን ተሓተልቲ ስለ ዝኾንና ከይንጉዳእ يفرح متنقع يدل ايو مالتي سلازي بفرحات يكون بفقري نغويتها خصبا يلك من العالم زلهم وغناتنا اول زي استوعلنا هنك يدلنا مالتي سلازي اتا مرعات تمرعوي يتندناقل تنعاشو يتنلبامات مريتنا هنك دلنا مسينا مستلباماتنا هنكون زغبنا فغير خلونا له حدنا حاليت كلنا له اغلغلتنا امنتنا سرحنا استحاورنا هنك تزي كوينو غن تحتاتي خنسخاتكم حزب مسمنكم نسخ مسمن لخا نسخ مسمن لخي مدبكاو ايو رأسنا نفتشمو أفتما هاو كومنت حسابنا نقمت سلازي كلهم نايك زهير بيتسب ممرنا زهير أملاخنا كلاتنا مهرنا بس يصنع له إنت حسابنا كله نبله دي ميديا نخعبن شير سبسكرايب ناقبرنا نخيد شير لايك ناقبرنا ون نتهم كالوتون نبص حلم حسابنا دما أو كومنت نقمت وسبحات لك زي بحير